تن ایمان وجود برو. ایمان چیه در بچو؟ ایمان چیه در بچو؟ نه در رو خدای که ایمان میتا، اهل بیت که ایمان میتا، خدای کتاب که ایمان میتا. یعنی ایمان چی دارین؟ چی دارین ایمان یعنی؟ ایمان دارین امن. ایمان دارین امن. ایمان یعنی سلامتی. وقتی که قرآن اهل بیت که ایمان جب باید ملک و دوین یرم حلاکتش جانونا سلامتی طرف کشتازه. ایمان یعنی امن. ایمان یعنی سلامتی. ده قرآن نه ده اهل بیت بگه ده قرآن ده خدای غیب نه امام زمان غیب بگه یعنی ایمان جب کنه یرم حلاکتش جانونا چی طرف کشتازه جو؟ سلامتی طرف کشتازه. پس یرم حرکت نه سلامتی طرف انکر باید مینا من یرم ضروری سون چی جو؟ خدا نه امام زمانی که ایمان در خدا. لیکن ایمان چی نه؟ آیا ایمان فقط زبان که اقرار با اینه؟ سقل اقرار بینده ایمان دو من فقط که زبانی که خدا چی گود اهل بیت معصومین اهل بیت عصمت کبرائین آیا دیات تزر ایران دنیا آخرت کامیاب سنسنا آیا دیات تزر ایران دنیای که میتوننا از که قیامت لیان رسل نجات و چاینا نا عزیزانو صرف زبانی که لا الہ الا اللہ داره صرف زبانی که لسنا گواهی تانسیان لسنا گتو پیغمبر اسلام خدای رسولین امیر المؤمنین لسنا گتو پیغمبر ولیین امام زمان لسنا توش خدایین دو زبانی که داره یران دنیا آخرت نجات و جسمین بلکه دیامویان چی شیمانی را دو پر بشازین. امام جعفر صادق علیه السلام که خود ایمان تعریف هو الایمان اقرار باللسان چی که پہلا سجده پوچین زبانی کن اقرار با و عقد بالقلب دونا یعنی سنینی ترنا سنینا ایمان دو پاس. اول زبانی که ایمان دو پاس دوسرا سنین ایمان دو پاس دیگرنا و عمل الارکان یعنی اعضای جوارح ذریعے که دی ایمان کو ظاہر شاید با ضروری ہے. وقتی که انسان صرف زبانی که اقرار شد سنین اقرار بید خدا یود خدای که ایمان یود اهل بیت یود اهل بیت که ایمان یود لیکن عملی میدان اگر دست نکدو ظاهر مسون دست نا قرآن نظر نو که دنیا آخرت رمضان کامیاب میں یعنی آزه جوارح ذریعے که یعنی ایمان کو ظاهر شروع شدین. وقتی که یعنی اعضای جوارح ذریعے که ایمان اگر ظاهر مسون دسنا ده ایمان تو ایمان ناقصین ایمان کامل فر ضروری زبانی که اقرار چا سنین نیم با اقرار چا دون اعضای جوارح ذریعے که ایمان کو ظاهر شاید کو ضروری اعضای جوارح ذریعے که من ایمان کو کتو ظاهر شدسین اعضای جوارح ذریعے کا ایمان کو دوسروں کا ظاہر شروع شدین خدا زره گران دے چیزات انچین جو حرامین دے چیزات میران حرامین اگر دی حرام کو یرس مظلم کونا یرس یعنی اعضای جوارح ذریعے کا ایمان کو ظاہر بسی لیکن یرد اعضای جوارح ذریعے کا خدا حرام بکنی چیزات تو ملکوں ادسنا یعنی ایمان کو ناقص انجا یعنی اعضای جوارح ذریعے کا یعنی ایمان کو ظاہر مسوم مثلا در مطلب فرض بہت سارا چیز مسلم بیتے کناتم دوسرا مطلب طرح بچے پہلا فرض بدو ان کی خدا دس کی یران دس نگتو یعنی نظر کو حسن جائے مجلس بیان بعد غزو عما لا یحلو حرام امت پی چیزات شیعان یعنی نظر پر چی بلجو ازگاق سے جو اگر یعنی نظر کو حرامات انہی کا عدد ازگاق سے جاکنا کا تو یعنی عادہ جوارے کنی ایمان کی سن جو ظاہر سن سے خدا در کی من یعنی اچنمولا اهل بیت در منی اچنمولا یرز حجاب رعایت جو یرز حجاب رعایت جو لیکن حجاب رعایت مجاز
गोई का दहन को मजाक मसलन गोई का दहन को मजाक बेहतरीन लिबास गुंजर बेहतरीन लिबास मगुंस रंग समी रंग पसंद में लिबास गुंस रंग शख्न शुलून दुनिया लस्तंस दुनिया ला तमाशा तुम वक्ती की रंग तमाशा सोना वक्ती रंग बेहिजाबी सोना जो दलील दरंग यानी ईमान को नाक़िस जो तीन तो ईमान कामिल ठीक है ये ज़बान के इक़रार पर ठीक है ये सुन्ना कबूल बस लेकिन यदि आज़ाद जवारे का ना यदि ईमान को ज़ाहिर छना में दो यदि ईमान को ज़ाहिर छना यानी हिजाब में चाहिए यदि रोज़ इसना दुनिया का तमाशा बचस में तस्दीक़ फिरस इंसान जिसने तो ईमान कामिल छायती फिरस कि खुदावंद मुतआल इसके खुदाई के गैर जो इमाम ज़मानी गैर का ईमान जो दे ईमानी जिसने का दो खुलासा हकीकत बचीन दर बना इंसान इसकुरी ज़बानी का इक़रार बचा कुरी स्नीना इक़रार बचा ये करना राही आज़ाए जवारे दरे का राही इमाम बचा जो ज़ाहिर बचा दूरीन कुरान नज़र आनो कामयाब इंसान